احمد سمیع و میر بہرام لہڑی گوں من نشتگاں، ما ہم مجلس کنگا ایں۔ میر احمد سمیع، من گوں تو جستیں کہ تو ایس پی او ریجنل ہیڈ ئے، تو بلوچستان سطح ءَ اگاں بچارئے ایجوکیشن ءَ آ وڑا کار بوگا نہ، بلے سندھ و پنجاب ءَ گیشتر کار بوگا، خاص کر اسکول ءِ حوالہ ءَ۔ تو ایشی ءِ وجہ چی و شما وتی ایس پی او ءِ پروجیکٹ ءِ ہم کمو بس انٹروڈکشن ءَ بکنے۔ جی۔ بالکل، بلوچستان ءَ مئے کہ پروجیکٹ چلگ ءَ انت، اے ٹائم ءَ یک پروجیکٹ مئے ٹی بی ڈاٹس ءِ، ٹی بی کنٹرول ءِ، گوں گلوبل فنڈ، مرسی کور اور پروونشل ٹی بی پروگرام ءَ گوں، ہاں۔ ہشت ڈسٹرکٹ ءَ۔ ہاں۔ شاہی علاوہ گراسپ ءِ پروجیکٹ مئے تربت پنجگور ءَ بلائیں یک پروجیکٹ، ہاں۔ ریسنٹلی نومبر دسمبر ءَ کمپلیٹ بو۔ یک پروجیکٹ مئے نون یونیک پروجیکٹ ءِ، باز شریں پروجیکٹ ءِ۔ آئی تہ پی ڈبلیو ڈیز استنت، آئی تہ زالبول استنت، ڈسیبلز استنت، آئی تہ ما یک ٹورزم پروموٹ کنگ ءِ خاطر ءَ، ٹریولرز اینڈ ٹورسٹ ءِ خاطر ءَ شش پوائنٹ ءَ ہما جوڑ کنگ ءَ، ریسٹ روم اور واش رومز اور سولرائزڈ پورا آپ ءِ فیسلٹی، ہائیجین ءِ، سینیٹیشن ءِ، ڈی بلوچ ءَ، گوادر ءَ، اورماڑہ، پسنی، ہاں۔ کنڈ ملیر اور ایک ہنگلاج مندر انت۔ ہاں۔ اے جاگہ آناں۔ ہاں۔ اور فردر ایشاناں ہما پروموٹ کنگ ءِ خاطر ءَ گوں انوائرمنٹ ڈپارٹمنٹ، ٹورزم ڈپارٹمنٹ، پلس گوں این ایچ اے ءَ۔ ہاں۔ مزید ایشی خاطر ءَ کار کنگ ءَ آں۔ ایشی تہا پہ ڈسیبلاں خاطر ءَ یک انٹرنیشنل اسٹینڈرڈ واش روم بی، دو پہ فیمیلاں خاطر ءَ، سئے پہ میلاں خاطر ءَ۔ ہاں۔ ریسٹ ءِ خاطر ءَ یک ریسٹ روم بی، ریسٹ روم 50 بائی 70 ایک ایریا میں بی اور نماز خاطر ایک ایریا بی۔ تو اے ہما سٹارٹ کرتا کوسٹل ہائی وے، مکران کوسٹل ہائی وے۔ فردر ایشرا ما دگہ جاگہ نہ، اے پائلٹ اے، اے کامیابی پرچے زالبولان خاطر ہر کدیں کہ سفر کننت واش روم، واش روم بلائیں مسئلہ است۔ بلائیں بندوبست۔ سفر دوران۔ بالکل۔ شاہی علاوہ ما ایک ماڈل ویلیج جوڑ کنگا صحبت پورا۔ 100 گس انت، دو ہال انت، کمیونٹی ہال، یک مسجد اور زاگان خاطر پلے ایریا، آپ واسطے سولرائزڈ انت پورا، تمام سہولتاں گوں ہوار۔ شاہی علاوہ گوں you N F پی اے ما دو پروجیکٹ کنگا، یک کہ جینڈر بیسڈ وائلنس اور چائلڈ میرج سرا۔ یک پروجیکٹ ہمے گوں you N F P a adolescent اور یوتھ آن سرا۔ لورالائی اور نوشکی، کوئٹہ، ہفت ڈسٹرکٹ دگہ ما سٹارٹ کنگان۔ ایجوکیشن ءَ ادا چونکہ تہ گوشتہ بالکل ساری ما ادا کار کرتا، ما اسکول ادا بستا، فل فلیجڈ بلڈنگز استنت، مچ استنت، بولان استنت، مختلف ایریاز آن میں۔ لیکن نون ایس پی او بلوچستان ءَ ایجوکیشن سرا کارا نہ انت۔ ایشی برعکس سندھ اور پنجاب ءِ تہا، سندھ ءِ تہا من ریسنٹلی وزٹ کوات گو سندھ ایجوکیشن فاؤنڈیشن ءَ۔ ایس پی او 100 اسکول انت۔ 100 اسکول۔ چہ 1996 ءَ ایس پی او چلینگ انت۔ 10,000 زاگ ایس پی او اسکولان انوالو انت۔ آوان تہ پرائمری است، مڈل است، ہائر سیکنڈری است۔ اور آوان تہ ما یک یک کمرہ اسٹیبلش کرتا، آڈیو ویڈیو روم۔ آئی تہ آڈیو ویڈیو ویژول، آئی تہ آوان ٹیبلٹس دیگ بوتا، زاگانا ڈیجیٹل سکلز ہیل دیگ بوتا۔ سیکنڈ ٹائم آئی دا non formal education, first time formal education, S P او گو سندھ ایجوکیشن فاؤنڈیشن ما کنگانے۔ پنجاب ما گو پنجاب ایجوکیشن فاؤنڈیشن کنگان، سیم فارمل اور نان فارمل دوئینانا۔ ایکسلریٹڈ لرننگ پروگرام ہمیں استنت، اے ایل پی، شاہی علاوہ فارمل کہ ڈراپ آؤٹ ہما زاگ بینت کہ ما ڈراپ آؤٹ کہ ما گوشن تو زاگئے قصور انت۔ واک آؤٹ ہم ما گوشن کہ اسکول ءِ تہا سہولیات نے، اسکول ءِ بلڈنگ نے، ٹیچرز نے یا ٹیچرز ٹرینڈ نہ انت، سہولیات نے، زاگانے خاطر کو کریکولم ایکٹیویٹی چی نے، تو زاگ واک آؤٹ کننت۔ پاورٹی انت، ایکسیسیبلٹی نے، ٹرانسپورٹیشن نے، پرائمری پد، پاورٹی انکس زیادہ انت کہ غربت آئی مات و پت آوانے ہر چنکس کہ اخراجات انت، آوانا برداشت کرت نہ کننت۔ تو اودا مئے باز سکین جوانین باز بلائیں کارے بیگ انت۔ اسکالرشپ بازین ہمے اسٹوڈنٹ شتگ انت دیما، بازین سرکاری جاب گپتگ انت، بازین ہمے اسکول وانتا، ما اسکول ٹیچر بوتگ انت۔ بلوچستان کمو سیناریو ڈفرنٹ انت۔ ادا شاید ایجوکیشن پریارٹی نہ انت حکومت ءِ۔ اگر بلوچستان ایجوکیشن فاؤنڈیشن ہم ہمے وڑا کہ پنجاب ایجوکیشن فاؤنڈیشن، سندھ ایجوکیشن فاؤنڈیشن کارا انت کہ باقاعدہ 100 100 اسکول، 100 100 اسکول گوما است۔ آدگہ ادارہ ہم انکس اسکول چلینگا انت مختلف جاگہ کہ 1 کلومیٹر یا سرکاری اسکول، 1 کلومیٹر دگہ سرکاری اسکول نے۔ کم از کم 1 کلومیٹر یا تو اود اسکول اسٹیبلش کنے، ٹیچرز ہائر کنے، ٹیچرز ان ٹریننگ، زاگان انرولمنٹ کم از کم 35 زاگ یک ٹیچر آئی سر دئیگ بی۔ پدے زاگان ریٹین کنگ، ایشان خاطر، ایشان مختلف ان پروگرام آنا انگیج کنگ۔ تو ادا ایجوکیشن فاؤنڈیشن گو یا گورنمنٹ چیزے سرکاری اسکولانا، پرائمری اسکولانا، کمیونٹی اسکولانا پرائیویٹائز بکنت۔ یا فنڈ مختص کنت کہ سرکار انکس تنخواہ دات نہ کنت، انکس ریسورسز، انکس فیسلٹیز، سرکار ہمیشانا پرائیویٹ ہما کہ ادارہ انت، آوانے ایریا آف ایکسپرٹی ہمیش انت، ایجوکیشن دیمروی خاطر کار کنگا انت۔ تو اے وڑ بی کہ بلوچستان ءِ ہر ویلیج ءَ، ہر حلقہ یک پرائمری اسکول بی، ہر یونین کونسل یک مڈل اور ہائی اسکول بی، اور پدا سندھ و پنجاب ءَ ہمے ایجوکیشن، سندھ پنجاب ایجوکیشن فاؤنڈیشن ہمے ماڈل انت۔ فیمیل کہ پرائمری پاس کن انت، پدا مڈل اسکول خاطر ءَ ٹرانسپورٹیشن نے کہ آ مڈل اسکول یو سی لیول ءَ انت، ہائی اسکول تحصیل لیول ءَ انت، کالج پدا ڈسٹرکٹ لیول ءَ انت۔ تو ایشان خاطر ٹرانسپورٹیشن ءِ بندوبست کنگ بہ بی کہ ٹرانسپورٹیشن اے زاگان ڈراپ آؤٹ بنت یا اے زاگ کہ پانچویں پد دیما ایجوکیشن وتی جاری ایر کرت نہ کنت۔ باز جوان، اہمیں نقطہ تو دیما آؤ، لازم مسئلہ و جیڑہ باز آں، بلے باید انت کہ ہما ہمت و حوصلہ و کار کنگ ءِ ہمت بی۔ میر بہرام صاحب، رائٹ ٹو انفارمیشن بلوچستان سطح ءَ شما یک بلائیں پروجیکٹ چلائینگا ئے۔ انفارمیشن ءِ رائٹ ورک ہستیں، راستیں انفارمیشن۔ تو اے چونیں صورتحال ہے بلوچستان سطح ءَ و شمئے پروجیکٹ ءِ حوالہ کم مارا سرپدی بدے جی۔ جی بالکل، دا باز اہم حق اسے اور آئین ٹی ہم دا حق تننگانے نے، آرٹیکل 19 اے نن ہرن تو اوٹی ہندا پائے کہ ہر اسہ بلوچستان نا کہ ارے شہری حق ءِ کہ او اود خبر مرے تینا ٹیکسز تا پیسہ آک اوتیان پیش تمنگ ٹی ہراڑے خرچ مننگ ٹی ءُ۔ تو ہندا حوالہ ٹی نن اگر ہرن تو بلوچستان ٹی دا حق بلوچستان ٹی ننا ہی جدوجہد، ننا سنگت آتا کاریم آتیان و کوشش آتیان کہ ارے 2021 ٹی، فروری 2021 ٹی دا بلوچستان نا قانون جوڑ مس۔ البتہ بھاز ارے ہندن کہ نی پائٹ کہ ننا اخس کہ دا پارلیمنٹیرینز آکو اسمبلی تیٹی بریرہ، اوتا کہ ارے انٹرسٹ فلانا کنڈ آ افک ننا، نہ، اوتا انٹرسٹ خبر اف چا ہراڑے کہ ننا فلاحی کاریم تا کنڈ آ مفسہ۔ دادے نن ای سوشل سیکٹر نا بندغ مونی ایسن اور 15 فروری 2021 ٹی بلوچستان پاس کرفین تہ۔ اور دا کہ ارے اسہ ہندنو قانون اسے کہ عام و شہری اسے اسہ حق اسے تک کہ تینا ادارہ غاکو، حکومتی ادارہ غاکو اوتیان سوال کے کہ بھئی نی اگر کہ اسہ روڈ اس داکان جوڑ کننگ ٹی اس تو روڈ ٹی اخس نی مٹیریل شاغانوس، اخس داٹی کہ ارے ریت شاغنگ ٹی اس، اخس داٹی کہ ارے پارہ تہ دیر شاغانوس، اخس کہ داٹی سیمنٹ شاغوکو اور اخس کہ وخت ٹی دا جوڑ کیسہ۔ دا کل سوالات آک مخلوق ءِ دا حق تننگ ءِ۔ گڑا علاوہ کہ اسکول اگر نا علاقہ ٹی جوڑ مسنے کہ اسکول ٹی اخس فنڈ بننگ ٹی، اسکول ٹی اخس اساتذہ تعینات ءُ، اخس اوٹی اسٹیشنری نا بسنے، اخس کہ گیم آتا گڑاتا مننگ ٹی بسنے، ہر ادارہ، ہر ڈپارٹمنٹ ٹی کہ ارے نی سوال کننگ کیسہ۔ تو دا حوالہ ٹی کہ ارے بلوچستان ٹی نن ہم کاریم کننگ ٹی ان، ننا ہرا ادارہ ایڈ بلوچستان کہ ہندن پاٹ اونا ہم داٹی کوشش۔ اوڑا علاوہ کہ ارے ننا اسہ آرگنائزیشن سنگت اسے یوتھ آرگنائزیشن والا اوک ہم دانا زی آ بھاز زبردست کاریم کرینو، سیف پروجیکٹ اسے انت کننگ ٹی او کہ ارے مخلوق ءِ عوام ءِ کہ ارے تینا سیف پروجیکٹ نا تھرو ٹی کہ ارے ٹی ڈی اے نا کنڈا اوتے اسہ سپورٹس ملانے، او کوشش کننگ ٹی اخس کہ انتاکو داڑے خاص کر میڈیا نا بندغ آک نے، او پارہ کہ انفارمیشن بھاز اہم ءِ، میڈیا نا تھرو ٹی کہ ارے the information نمے آ بننگ کیک اور میڈیا صحیح طریقے it information ءِ ہتنگ کیک۔ اور رائٹ ٹو انفارمیشن اسہ ہمونو ہندنو قانون اسے کہ میڈیا والا تے اسہ ہندنو طاقت اسے تک کہ صحیح ءُ خبر کہ ارے ادارہ غاتیان ہلیرہ۔ ہرا ٹائم ادارہ ءِ درخواست تسر، ادارہ 15 دے ٹی پابند ءِ کہ او جواب ایتے، ہرا ٹائم جواب تس تو مسترد مریک، او تو ثبوت مریک، او صحیح طریقے ٹی کہ ارے خبر ایتنگ کیک۔ ہرا ٹائم کہ غلط خبر آک کارہ کہ مخلوق افواہ پھیلائفک تو ہمو وجہ آن کہ ارے دا قانون بسنے اور افواک ہم کارہ ختم مریرہ، غلط خبر آک ہم ختم مریرہ اور کہ ارے نا نے خبر مرے کہ ہرا پروجیکٹ چلینگ ٹی ءِ، ہرا طریقے ٹی چلینگانے، کامیابی ٹی چلینگانے اور ہندن کہ ارے نن ترقی کینہ اور بلوچستان ترقی کیک۔ بھاز جوان۔ لازم بلوچستان ترقی لوٹی، بلے ایجوکیشن اہم ہے، باید در سرکاری ادارہ بواں، ایجوکیشن سرا کار بکناں، و اویئرنس کے مجلس سے کہ مقصد ہم ایش ایں سرپدی و زانت۔ جی سمی صاحب، مئے بلوچستان توکا معاشی پدمنتگی ہوں ہست، بلے اویئرنس سے ہم کمی ہست ایں۔ حالانکہ مروچی سوشل میڈیا دور ہے، نیٹ دور ہے، بلے تعلیم ءِ اہمیت ءَ ہم مردم چہ پراموش آں، باز مردم سیر و ازگار آں، بلے چکاں اسکول ءَ دیم نہ دیاں۔ تو مجموعی طور ءَ اسکولانی تعلیم ءِ چے وڑیں صورتحالے و اویئرنس ءِ حوالہ شمئے ادارہ چے کنگا آں؟ چچ ضرورت استیں کار بی حوالہ؟ بالکل، شہ مچانا پازیٹیویں کار، وشیں کار، شریں کار، اویئرنس ریزنگ انت کہ ما شعور و آگہی مخلوق ءَ بدین، بالخصوص تعلیم ءِ خاطر ءَ۔ پرچے کہ تعلیم تو حاصل کنے تو آدگہ ہرچنکس کہ تی حق و حقوق انت ترا رست کن، تاوان کلیم کرت کنے، تاوان خاطر ءَ توار چست کرت کنے۔ تعلیم مستریں سورس انت۔ بالکل، تعلیم انت۔ تعلیم تئی سیمی انت چم انت، روشنائی۔ ہمے دہش اے بالکل است کہ ہمے دہی علاقہ انت، رورل ایریاز انت۔ اودا شعور ءِ کمی اما اگر شاید کرت گوشت مہ کننے، معلومات ءِ کمی انت، تعلیم ءِ فوائد آنے والا آوانا آگہی کم انت، یا انکس تعلیم ءِ فوائد ہرچنکس کہ پورا دنیا است انت یا ادا بالخصوص اربن ایریاز انت است انت، شہری ایریاز انت است انت، آوانا خبر نہ انت، معلوم نہ انت۔ یا آوان ءَ اے لگی کہ دلچسپی نہ دارنت کہ مطلب اہمیں چیزے نہ، ٹھیک انت، اما نہ وانتن یا بازیں وانوکیں مخلوق ءِ مثال ءَ دنت کہ آ وانتنت، آوان ءَ چے رست کہ اما بوانن۔ یکے ایش۔ دومی ایش انت کہ آ چائلڈ لیبر کنن انت چرے کہ وقتی طور پر اگر من وانینی تو 16 سے 20 سال، 20 سال من خرچ کنین آئی سرا۔ فیس دینی، اسکول ٹرانسپورٹیشن انت، یونیفارم انت، مختلف اخراجات انت۔ نہ تو آ گومن کار کنت، دکان کار کنت، چائلڈ لیبر کنت۔ تو اود منا فائدہ گرسی۔ آپ کاری، وتی پسا فصلان کار کنت، وتی پسا دکان، گوتی پسا کار کنت، بٹان کار کنن زاگ۔ تو ادا فائدہ گے آگوشی ہست منا وقتی طور پر، لیکن ایش انت کہ ہما شعور ءِ کمی، ہمے معاشرہ یک وڑا باشعور انت، ہمے معاشرہ پولیٹیکلی شعور استے، معلومات دارنت، بازیں چیزانے والا۔ سوشل میڈیا ءِ دور ءِ تہا ایش انت کہ تا ہر کجا نشتگ ئے ترا تمام چیزان معلومات بلے مثال صاحب، مطلب، دگہ معلومات ءِ ضرورت است انت، پرچہ کہ 30 لکھ ءَ چہ گیش زہگ چہ اسکول، بلوچستان اسکول ءَ چہ دراں۔ تو لازم اے یک سوالے، امیر بہرام، تو اے حوالہ چہ گندے کہ شعور ءِ زانت ءِ اویئرنس ءِ سک ضرورت انت۔ بلے تعلیم ءِ درا چہ اسٹوڈنٹ نیست انت، چک نیست انت، تو لازم آ بلاہیں نقصان یا آؤکیں عاقبت ءِ حوالہ۔ تو اے بابت چیز گوشے؟ انو کہ داسہ سمی جان پارے اور اسکول ٹی کہ ارے پاتو کہ دا اکثر ہیت ڈراپ آؤٹ نا مریک، ڈراپ آؤٹ if the walk out ان۔ اخس کہ دا 30 لکھ چنا کہ اسکول آتیان پیشنو، دانا کل آن بھلا وجہ اگر نن ہرن تو اوٹی اسہ غربت بھاز اہم و اسہ چیز مننگ ٹی کہ غربت تا وجہ آن کرے چناک اسکول آ ہننگ ٹی افس۔ ارٹمیکو وجہ دا مننگ ٹی کہ سہولیات اسکول آتا تیٹی افس۔ ہمو چناتے ایڑے نئے واش روم نا سہولت ٹی تا، نئے کتاب ءِ، نئے اوتے کہ ارے پین سہولت موجود ءُ۔ اوڑا علاوہ دادے کہ ہندن ہندن جاگہ تیٹی کہ اگر کہ پرائمری اسکول ارے اسہ جاگہ سے تو مڈل اسکول آک بھاز مرو تو ننا نیاڑی کہ ارے ہننگ کپسہ، ہمو وجہ جوڑ مننگ ٹی ءِ۔ تو دا کل اوڑا علاوہ کہ حکومتی ننا اخس کہ ادارہ غاکو، حکومتی نمائندہ غاکو، اوتا کہ ارے دا کنڈا انٹرسٹ بھاز کم ءِ، ہندا وجہ آن کہ ارے دا گڑاک ہمو مونی ہننگ ٹی افس۔ جی، باز جوان۔ اہمیں نقطہ دیما ہوت، رنگ بولان مجلس ءَ، میر احمد سہی، تئی لک منت کہ شما حد کے مجلس زیبدار کو، میر بہرام تئی باز باز مہربانی۔ لازم شرفداریں اشکنوکاں، سرحال انچو مزنیں گپ و بازیں بوتکاں، بازیں گپے پش کپت، بلے وہدے کمی ءِ سبب ءَ ما وتی گپ ءَ ہمدا گونڈ گریں۔ تو لازم ہر یکے ایجوکیشن ءِ حوالہ ءَ کار بکن، وتی چکاں تعلیم نیمگا بہ با، کمیونٹی ءِ بلاہیں رول ءِ، پرچہ کہ مئے در سرکاری ادارہانی ذمہ واری است ایں، آ کنگا ہاں، کوشش کنگا ہاں، سرکار ءِ بے سوبی وتی جاگہ است ایں، بلے باید ایں مردم، کمیونٹی، وتی مہلوک وتی ایجوکیشن ءِ حوالہ، اویئرنیس ءِ حوالہ، ہیلتھ ءِ حوالہ کار بکناں۔ شرفداراں گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و مئے کشا نشتوکیں انجینئر منظور بلوچ ءَ تا دیمتری مراگش ءَ موکل بدے۔ اللہ ءِ باہوٹ۔